ቅዱስ ያዘይመውት ዘበተም በቤራኖስ ወተሰቅለ ዲበ መስቀል ተሳለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያዘይመውት ዘተንሥአ እሙታን አመሳልስት ዕለት አርገ በስብሐት ውስተ ሰማያት ወነበረ በመናብሩ ዳግመ ይመጽእ በስብሐት ይኰንን ሕያዋን ወሙታን ተሳለነ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ለዓለመ ዓለም አሜን። ወአሜን። ለይኩን ለይኩን ዘእግዚአብሔር ያሎ ምስለ ኩልክም ህሊና ልብክ ጸጋሁ ዘእግዚአብሔር
هاي كلهم طلبنا من لنا مسحنا عشرنا تقبيل خمسة ما يتقلم بحرمنا أخذنا ما يتقلم بحرم ولا علمنا لا أخذنا هاجرنا إكرامنا تحولنا وممدرا أمير تاجر سيام بين نمبر غير وارغنا قدسنا فأبزع علم زعرو بحوارنا بطلنا جولون سوات إترا نسامتو سمرة سلاسي سمرة سلاسي سمرة سلاسي هاجر هي وقت من قصة سماء وارسلنا نقول لهم سدرا بيتا من بس مثلا على أخذنا نقول أنا سلام محروس لا أخذنا أو نزول سمي عن الجن كلها آمين الله تبارك وتعالى
ويعلن وسامته وسورة سلاسي وسورة سلاسي سورة سلاسي يا هاجر هي ووت من قصة سماه وارسلنا نقول لهم تدرى بيتام مزعنا أخذنا سلام حروتي وزحنا أو نزل سمي أن اليوم كلها نوشاي محل نوشاي يقدس أجر هي واد من قصة سماء وارسلنا سلام حروت الأخذنا نقول لهم صدر أبي يتعامل رسول مزعنا لا أخذنا أو نزل السمي عن اليوم آمين
እግዚኦ ትከ ስምረተ ሥላሴ መሐራ እግዚኦ ለነፍሰ አመትከ ስምረተ ሥላሴ መሐራ ወተስሃላ ለነፍሰ
እግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስእለከ ወናስተበቅዓከ በእንተ እለነ አበዊነ ወአኀዊነ ወበእንተ እሉ አግብርቲከ ወአእማቲከ እለቆሙ ውስተ ቤተ ክርስቲያንከ ቅድስት ወለሃለዉ ውስተ ጽላሎታ ይኩኑ ፍቱሐነ ወግዑዛነ በአፉ ለመንፈስ ቅዱስ በአፈ ዚአየ አነ ገብርከ አሐዱ አባሲ ባርኮሙ ወስረይ ኃጢአቶሙ ለገብር በአእምሮ ወበኢያእምሮ እመሂ በቃል አው በምግባር አው በሕሊና ፍትሖሙ ጊዜው ወባርኮሙ ወስረይ ኃጢአቶሙ ለእሉ አግብርቲከ ወአእማቲከ ወፍትሐ ለአመትከ ስምረተ ሥላሴ ወሊተኒ ተሳሃለኒ ወስረይ ኃጢአቴ ወስምዐ ጸሎቴ ወስእለቴ በእንተ ስምከ ቅዱስ ኦ እግዚኦ ፍትሖሙ ለእሉ ሕዝብከ እምኩሉ አበሳ ወመርገም ወእምኩሉ መሐላ በሐሰት ወእምኩሉ ክህደት ወእምኩሉ ነገር እኩይ ወእምኩሉ ጸር ወጸላኢ እለ ይሃብሩ ምስሌነ በርትዕት ሃይማኖት ወጽአ በአስማቲሆሙ በመንግሥተ ሰማያት ለኩሎሙ ቅዱሳን ወሰማዕት ወጸሎታ ለእግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ድንግል በክልኤ ቅድስት ወንጽሕት ወበጸሎቶሙ ለኩሎሙ ቅዱሳን ወኩሎሙ ተስዓ ወተስዓቱ ነገደ መላእክት ወበጸሎቱ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወበአስተብቆቱ ለቅዱስ ገብርኤል ዜናዊ ትፍስሕት ወጸሎቶሙ ለሱራፌል ወኪሩቤል ወጸሎተ አርባዕቱ እንስሳ እስራ ወአርባዕቱ ካህናተ ሰማይ ወጸሎቶሙ ለአስርቱ አምስቱ ነቢያት ወበአስርቱ ክልኤቱ ሐዋርያት ወበሰብዓ ክልኤቱ አርድእት ወበጸሎቶሙ ለአርባዕቱ ወንጌላውያን ወበጸሎቶሙ ለሰለስቱ ምዕት አሰርቱ ወሰመንቱ ልጣነ ሃይማኖት ዘኒቅያ ወበአፈ ምዕት ወሃምሳ ኤጲስቆጶሳት እለ በቁስጥንጥንያ ወጸሎቶሙ ለክልኤቱ ምዕት እለ ተጋቡ በኤፌሶን ማኅበረ ቅዱሳን ወጸሎቱ ወስብከቱ ለዮሐንስ ድንግል ወሰማዕት ካህን ወነቢይ ጻድቅ ሐዋርያ ሊቀ ዲያቆናት ወቀዳሜ ሰማዕት ወጸሎቱ ለቅዱስ ጊዮርጊስ ገባሬ መንክር ተአምር ወመንክር ወጸሎቶሙ ለቅዱሳን ሰማዕታት ቴዎድሮስ ወገላውዴዎስ ወመርህና ፊቅጦር ወፋሲለደስ ሚናስ ወመርቆሬዎስ ወአንጢቅስ ወጸሎቶሙ ወትንብልናሆሙ ለኩሎሙ ቅዱሳን እግዚኦ አምላክን ባርኮሙ ወቀድሶሙ ወፍትሐ ለአመትከ በስምረተ ሥላሴ ወአግብርቲከ ወአእማቲከ እለቆሙ ውስተ ቤተ ክርስቲያንከ ቅዱስ ወቀሳውስት ወዲያቆናት አናጉልስጢስ ወመዘምራን ወለኩሎሙ ሕዝብከ ወፍትሐ ለአመትከ ስምረተ ሥላሴ ኦ እግዚኦ ባርከነ ለኩልነ ፍትሐነ ወአግዕዘነ ወስረይ ኃጢአተነ ንሕነኒ ኩልነ ስብሐተ ወአኩተተ እበ ወክብረ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ለዓለመ ዓለም አሜን። መሐረነ ወይስሐቀነ ባርከነ ወቅድሰና እግዚአብሔር አምላክ በሃይማኖትና ኦርቶዶክስ ተዋሕዶ ናብዕና ኤርትራና ተሓልፎን ከምኡ ድማ ምድራ ኣሜሪካ ክርስቲያን ወይ ነብር ገይሩ ኣረኸልና ቅዱሰና ስሙን መቕዳስ መንግስትን ውራስ የብቃዓና ናይ ጨሎም ምሕረብ ዓለም ይልኣኸልና ወያይር ንዘክሰር ኩሎም ሰዋቲ ኤርትራ መብሳ መቶ ስምረተ ሥላሴ ሀገረ ሕይወት መንግሥተ ሰማይ ዋርሰልና ለሁሎም ስድራ ቤታ መንፈሱ መጻና ንዕልኣኸልና ሰላም ምሕሮት ይልኣኸልና ኣቡነ ዘበሰማያት ንበልኩላ ለኩልክሙ
نابسب كورنثوس مهراب حادة كافقد شمونت صفت سامي أحواتي عب إسيا زرخبنا صبا كنحب ألكم عند اللينا أب عقمنا نلعلى زيو سلز خبرنا نهوتنا تبيسنا نبرنا نموت كم استفردنا يسمعنا نبرة زغا أبتو نموتات زتنسى أملاق مبر أبقزار سنا من تخينو كريو نسو أكل زا أكل دنقت موت عدحننا يو تدحننا دمايو ندحرايون كم زدحننا بو تسفان قبران لنا نسخاتكم كاب صلوتكم دقفونا بتي بصلوت بزحان زرقبنا يوهبت صقادما حسبات بزعبانا نعملاكم نحنا ابز عالم زيا اوراقا بتي مسخاتكم زلنا ركب بتي كاو املاق زركب قدسنا نان كم زنبرنا حلينا يمسكرنا يو نزغا بطبب سب زي كونت صقا املاق سلازقبرنا مكاحينا بزيكا اتنببوون اتستوعلوون كالي اين صحفلكم نينا حجي بقليهم اتفلتنا بتاقويتنا يسوس كرسوس زمتصلا معتقنا ابدن سخاكم تنكحتنا زغونكم نحنا وانتنكحتكم كم زغنا اتصبيكم كم تفلتوا تسفى اقبر لكم بزر قصنيا سلا زنبركم درب حقوس متان كترخبون بمجمرتان اباقاتكم متصدلي نيره باقاتكم ابيلا انا ميقودنيا حلف كم بحدش ميقودنيا اباقاتكم كمتص نسخاتكم دما زدلين نهبكم نبي يدا تفانون مديمنيره كمزي لكم الدب كله قوم حساب سلا زي باللي دي ويس هو قبل صنيحه ايكونن زبل نعاي تقمن بزبل اتحساسبا زمرح سلا زخونكو دي اتزنغرناكم قال اون ايكونن كم زي نبره املاح مسكرنا ايو كما يسوع كريستوس اتبعنا مالت بعين بسلوانوسن بتيموثيوسن أباخاتكم استسبك ود أملا بو أوان بر أوان أيقونن أينبرن نابت كله بأملا توعي بزلو تسفى أوان سيو بزي خاء اتبسم يسوع كريستوس آمين النبلو بخبري أملاق إنا النبلو اتنعنا نعاقاتكم أب كريستوس زصنعنا أملاقيو زغاب عنا ونسيو ناتقم زغنا ما حتى مفلت تاقبرلنا أبلبنا عربون منفس قدوس زهبنا نسيو إدي ناب كورنثوس جنا زي مصين من تغصحفلكم إلى كم زخونكو أملاق مسكريو بمنت صنيعكم سلازلهم من تغتحقوس حبيرنا تنعي داينا أمبر عبر الأمنتكم كنبويتات حرر تايبنا قدوس قالن زغنا حواريا يهودا صحابه ملختي صلوتون بركه الله مسكنا زي እግዚአብሔር ሆነ አሜን ملختي يهودا كفقدي 40 10 4 كسات فصامي اتقوا ادم شرع ولد زغنا هينكون بزعوا ازم سبات زياتهم نواتهم فردوم إلو مسائلا با نوتهم براد እግዚአብሔር زي بلهم كلاتي مخبو مقد زغبرو كله اكو يغبرن زعبات غفات حتاتنياتات بزعبو سزاربو زبلو كله زربا درقنان
ክቐጽዖም ኢሉ ተነበየሎም እዚኣቶም መዕዘምዘምቲ ዘይሕጉሳት ከም ክፉት ትምኒቶም ዝነብሩ እዮም ኣፎም ቃል ትዕቢት ይዛረብ ምእንቲ ረብሓ ርእሶም ከዓ ገጽ ርእዮም ይንእዱ ንስኻትኩም ግና እቶም ፍቑራተይ ነቲ እቶም ሐዋርያት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣቐዲሞም ዝተዛረብዎ ዘክሩ ንሳቶም ኣብቲ ዳሕራይ ዘመን ብግቡእ ትምኒቶም ዝምርሑ መላገስቲ ክትንስኡ እዮም እናበሉ ነጊሮምኹም ነበሩ እዚኣቶም ፍልሊ ዘምፅኡ ብባህርያዊ ስምዒቶም ዝምርሑ መንፈስ ቅዱስ ዘይብሎም ሰባት እዮም ንስኻትኩም ግና ኣቶም ፍቑራተይ በታ ካብ ኩሉ ዝተቐደሰት እምነትኩም ንርእስኹም እናሃነስኩም መንፈስ ቅዱስ ጸልዩ ነቲ ናብ ህይወት ዘለዓለም ዘብጽሕ ምሕረት ጎይታ ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹም ከዓ ንርእስኹም ብፍቕሪ ኣምላኽ ሓለውዋ ንገሊኦም ነቶም ዝጠራጠሩ ኣረድዎም ንገሊኦም ካብ ሓዊ መንጢልኩም ኣናግፍዎም ንገሊኦም ድማ ነቲ ብትምኒት ስጋ ዝረኸሰ ክዳን እናጸላእኹም ርእስኹም እናበራኹም ደንጉጽሎም ነቲ ካብ ውድቀት ዘበለ ብሕልወኩም ሕጉሳትን ነውሪ ዘይብሎምን ገይሩ ኣብ ቅድሚ ክብሩ ከቕሞኩም ዝከኣሎ ነቲ ጎይታና ብኢየሱስ ክርስቶስ በይኑ መድሓኒና ዝኾነ ኣምላኽ ኩሉ ዘመናትን ሕጅን ዘለዓለም ዓለምን ክብርን ግርማን ሓይሊ ስልጣን ይኹን ኣሜን جبراريات معراف عمشتي قبض أزرق أزران رقاب ثلاثة እግዚአብሔር አምላክ ሰላም ምሕረት ኢላ አኸርና ሃይማኖትና ኦርቶዶክስ ተዋህዶ ቤትና ዓና ንሃገርና ሰላም ምሕረት ተውርደና ምድሪ ኣሜሪካ ሃገረ ክርስቲያን ነብሩ ይባረኸልና ወንሰልና ኩላህና ድማ ኩላህን መርዓና ይሰናይ ተኸቢልና ተዳሊና ብቅዱ ንፀንሖም መንፈስ ቅዱስ ኣይፅዕላ ኣኸልና ካብዛ ዓለም ዘዕረፉ ቦታትና ዴታና ኩሎም ስውኣቲ ኤርትራ ነብሳ ኣሞቱ ስምረተ ስላሴ ስምረተ ስላሴ ስምረተ ስላሴ هاجر هيوات من قصة سماء وارسلنا نقول لهم صدرا بيتا مغسل بمسأنا على أخذنا نقول لها ناس لهم محرة لا أخذنا أبو نزل السميان القم كلها
ሰላሳን ክልተን እሳብ ፍጻሜ በረኸት ረድኤቱ ምስኩልና ይኹን ብዛዕባ እታ መዓልቲ እቲኣ ወይታ ሰዓት እቲኣ ግና ኣቦ ደኣ እምበር መላእኽቲ ሰማይ ኮኑ ወዲ ኮነ ሓደ እኳ ዝፈልጥ ኣይልዎን እቲ ግዚኡ መዓስ ምዃኑ ኣይትፈልጥዎን ኢኹም እሞ ተጠንቀቑን ንቑሖን ጸልዩን ከምቲ ቤቱ ሓዲጉ ዝገይስ ሰብ እሞ ንኣገልገልቱን ነፍሲ ወከፎም
ممززم هبو سسرحهم ذات حزوم نتحلو أفدق خنكح زوزو يوم اتبع البيت ما أسكن زمتسا عيد فلتون يخم ما مشيت ويفرق ليتي ويدما يرهنقو ويكانوا بهم مخانس لزيت فلتو بهاند بيت مسيو لكشكم خير خبكم مسيو نقحوم زين أخذكم ذلكم ذلكم كل يزلو ذلكم ما نقحوم زوجو أزل سرنا عليه اسمع مهارنا يسهرنا صار من رفيق الآخرنا يكون حر الآخرنا يسكت أرينا هاي ما نتنا أرتبط سوى يسن عنا ناقرنا إكرامنا كلنا تحولنا سلام حروتي وردنا يسكت حبز من ما تيوس نبز من ما ركب سلام نرتحنا سلام حروتي لما حمام كلنا خالق زل خبر على ما جلتي رحقنا أملاح نقول لها سلام تعناني هبنا ويار نفس أموتو سمرة سلاسي سمرة سلاسي سمرة سلاسي أجر أيوة من قصة سماء وارسلنا نخلهم صدر أبيدا مسكول مزعنا على أخذنا نخل لهن أخا سلام حروتي لا أخذنا يسوع كريستوس أبونا زوج سميهن والكل መንግስት ኃይልን ክብርን ዘላለምናት ሃይማኖት ኦ እግዝእትየ ማርያም ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለበለሁ በሕሊናኪ ድንግልኪ ብስጋኪ ወድንግልኪ አደ እግዚአብሔር ጸሮ ሰላም ለክለኹ ንስሪካ ንስብረትኪ ፍረታስኹም ብረኽቡ ኦ መለተጸጋ እግዚአብሔር ምሳኺ ይኹን ኦ ፍስሕቲ ደስ ይበለኪ ኃጢአትና ክሰረየና ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረትና ريت ويتانا ملانا مدحنينا يسوع كريستوس هاي كانت حلقة حداق حاتيات وهذا سجانا بطن نهار يا سلطان ذهبهم خمسنتكم جنبكم قبركم حاتيات حدقركم أبطاتي كانت حواتي دياقنا كلهم سوى كريستيان نجزي أبيرا قلقلتي أبزبيت مقدس أملاتاكي كل لهم فما صرت حاتيات فتحات النصحاتهم كنوا لمن قست سمع الدلواتي بلنني ولكم أحسن تغلطك ذي مهار ابن كريستيان بكل عام بكريستوس كريستيان بود ولدات استسمهم سدراك زيابير مفقر قدسان كم يكرنيهم كم يعلهم سم نايدلو الله بحري وانا نايك زيابير عملاخنا
أبصنا فعلن زخبر مستمسكنا نقول زي راملاك بمحرته تمتي بزحي سناي محرته نابزي سفرازي نابز قدس سفرازي أمتينا له ممتينا كلاتنا نخطينا ندينا نحفتنا كنفامينا مسكينا زلنا بار بحكي كريستيان مويتو عيد بحالنيو تايدا عيد بحال يعرفيز بحال كل غزي مويتو تبلو نخاليو هاب كرسبيتا كريستيان ما قدوزو سحاته هاب ما قدوزي لسر نوعون تايغاتلو مو أما قد صدق سنها أما قد هيوت سنها سب هي عمر موت يبحر نتايدا إنا نقول تشمو أعرفوا إنا كل جزء زخنا استقبلوا لزلنا تم نعدينا عرفتي زبال بر موت يبحر ني مالتي تمغني أترمى تمزي عقدنا خنببلنا صنحه ونقول ماركوس مرعب سلسته انتايو خنببلنا صنحه بزعبا تمعتتي اويتا ساعات غنا ابودا امبر ملات سماي كون وي ولد خنا حدا اكواس فلطا يلغون اتي غزيو ما اسمهانو ايتفطون يخمو تطنققو نقحو صليون كمتي بيت حاليغو زغي سبمون اغلغلتو النفس وكم ممززوم هيغو سسرحهم زتحزوم تحلو ابدغخا كنقح زوزو يبلنا سلازي اتمغشا وي دما تمخات اتمفلاي كابانا نيادينا غعزو ناي قدساني كنبل كلنا انتاي انتيلنا ادينا ابزي بهيوتن كله ابزي مدر زخلوا تدالين انصنحن نتمو تداني لالو انصنحن بخميم تدالينا لو انتيلنا دما ابيت እግዚአብሔርን ስለልጸናሐን ተዳለን እንብለን ማለት ምስ እግዚአብሔር ሓደሰብ ሕያው ዝበሃል አቤት እግዚአብሔር ጸኒዑ ምዝጸንሕ ማለት እንደዚህ ኮይኑ ግና ሁሉ ነገር አነ ስመይ ኮወርስ ይልና ንሐስበውን አብ ዓለም እንታይሱ ተራፋይ ዝወለደን ዘይወለደን ሁሉ እንታይ ይገብር ማለት ነው ይመውት ማለት የዕርብ ብናይ ክርስትና ድማ የዕርፍ ማለት ነው حدا ነገር كل ጊዜ ዝገርም ነገር እንታይ ንሕና ደቂ ቤተ ክርስቲያን ንጎን ወይ ኣብ ዓለም ዘሎ ዝነብር ዘሎ ኩሉ ሰብ ማለት እዩ ዕለተ ሞትና አይን ዝክርኒና ኩሉ ጊዜ ከም ነብር ኩሉ ጊዜ ኣብዚ ምድር እዚ እና እንደሐሰብና ኢና ነብር እዚ በት ሓደ ወገኑ ሰናይ ክኸውን ክእል እዩ ንኣልባት ሓደ ሰብ ለይጽባሕ ከመውት እንዳበለን ዝኸይድ እንተኮይኑ እንታይ ዝኾን ማለት እዩ ዝኾነ ስራሕ ይሰርሕኒዩ ክመሃር ኣይክእልኒዩ ኣብቲ ርእሲ ዘለዎ ፍልጠት እንዳወስኸውን ክኸይድ ኣይክእልኒ ቅዱስ ቤተ ክርስቲያንና ከም ዝምህረና መጽሓፍ ቅዱስ ድማ ፀቢቑ ከም ዝምህረና እንታይ እዩ ሃካያት ክንከውን ወይ ድማ ብዘይ ስራሕ ክንቀውም ከም ዘይብልና እያ ትምህረና ቅዱስ ቤተ ክርስቲያንና እንተ ኩሉ ጊዜ በቃ ኣነ ለይጽባሕ ከመውት እንዳበልና ንነብር እንተኮይንና ሙኻ ኣብ ዓለም እንዳሃለና ሓደ ምርጫ ኣለና ምናልባት እቲ ነገር ሓደ ምርጫ ኣለና ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያንና ክንነብር ከለና ሓደ ሰብ ከም ክርስቲያን ክነብር ከሎ መነኮስ ኮይኑ ዓለም መኒኑ ክነብር ክእል እዩ እቲ ሓደ ወገን ካብ ዓለም ክነብር ክእል ማለት እዩ ኣብ ዓለም ክነብር ከሎ ግና ከመይ ዓይነት ኣካይዳ ይኸይድ ዘለዎ ወይ ድማ እንታይ መገዲ ይኽተል ዘለዎ ግን ብጣዕሚ ወሳኒ እዩ ንሕና ብሕልፊ ኣብ ዝልሙ ተጋሊእና ዘለና ካብዛ ቅዱስ ቤተ ክርስቲያን ሎሚ ሒዝናዮ ንኸይድ ነገር እንታይ እንተኢልና ኣርኣያ ዝኾኑና ሰባት ብዙሓት ኣለዉ ንዓና ማለት እዩ ብቅድስንኦም ብናብርኦም ዝሓለፉ ብቅድስንኦም ዝሓለፉ ሰባት ብዙሓት ኣርኣያ ኣለውና ብዓብዮም ቅዱሳን እግዚአብሔር ካብ እግዚአብሔር ዝወሰድዎ መገዲ ሒዞም ዝኸዱ ከም በዓል ኣቡነ ኣረጋዊ ኣቡነ ተክለ ሃይማኖት ኢልና ንፅውዖም ኩሉ ጊዜ ተጋጊልና ስማቶም ንፅውዖም ቅዱሳን ኣቦታት እሶም መኒኖም ንእግዚአብሔር ዘገልግሉ ወይ ድማ መገዲ እግዚአብሔር ጥራይ ሒዞም ኣብዚ ዓለም እዚ ከምቲ ኣብ ዕብራውያን ተጻሒፉ ኣማን መነኑ ሰማይ ተጣማ ለዛ ዓለም ከም ዝበለ ናይዛ ዓለም እዚኣ ጣዕሚ መኒኖም ዝሓለፉ ኣብነት ዝኾኑና ኣለዉ በቲ ሓደ ወገን ዝያዳ ንዓና ኣብነት ዝኾኑና ከዓ ኣብዚ ዓለም እዚ እናነበሩ
ابز عالم زي كمانا ندا تقعزو كمانا ندا دخمو كمانا ندا تتسو كمانا ندا ودقو كمانا ندا لعل ندا ودو كمانا ندا تمهرو كمانا ندا صرحو زنبرو جن بقدسنا زحلو سوات بزحات هالو مالت نعنا عبا ابنت زخوننا نعنا موديل كخوننا زقبؤهم مالت تقند شجر زمتص داي مسلكم حوال نعنا ابنت لنا نحاسبهم اب عالم قليقوم زنبرو فصوم منفساوነት ዘይብሎም ሰባት ስለንመርጽ እዩ መብዛሕቱ ጊዜ እንጋገ መስመርና ወንስሕት ማለት ግን ከመጽሐፍ ቅዱስ ጀሚርና እንደሪና ግን ኣብ ዓለም እንዳነበሩ ቀለው ንግዚአብሔር ዘስመር ብዙ ሐሳባት አለው ናብነት እንደይና አቦና አብርሃም እንተሪናዮ አቦና አብርሃም አኽል ታሪፍ በተዘመነ ዝነበረ ጊዜ አኽል ታሪፍ ገንዘብ ይነሩ በጣም ሀብታም ሰብ ይነሩ ሀብታም ክንሱ ግና እትናይ መንፈስ ነገር ግን አይገረፈው መጀመሪያ ህይወቱ ምስ እግዚአብሔር አምላክ ነትናይ መንፈስ ነገር ፍጹም ከይገደፈ ህይወቱ ምስ እግዚአብሔር አምላክ ሰሪቱ አብቲ ህይወቱን እግዚአብሔር አምላክ ሰረቶ ድማ አብረሱ ድማ እንታይ እንዳተወሰኸ ይነብር ነበር ማለት እዩ ናይ ስጋ ነገር ድማ እንዳተወሰኸ መጀመሪያ መንግስቱን ጽድቁን ድለዩ እትዝተረፈ ሁሉ ክውሰኸልኩም ይዝብል መጽሐፍ ቅዱስ መጀመሪያ ግን እንታይ መንግስቱን ጽድቁን ሁሉ ድማ እንታኾነኩም ክውሰኸል መንግስቱን ጽድቁን ሃር ዋላ እንተ ተወሰኸልና በዓለማዊ ዝኸውን ዓለማዊ እንተኾይኑ ድማ እትትርፉ አበይ ማለት እዩ ኣብዚ ምድር ዝተሪፍ እዩ ዝተርፍ ወልሓንቲ ረብሓ ድበሃል ነገር የብሉ መጨረሻ ኣይጽድቕን بخلد نايكلت عالم ويدما نايز مدرزن ناي سماين ربحات خنركب انت خوينا غنا انتي كنغبر لنا مسرتنا سرتنا ابي እግዚአብሔር كنغبر لنا ማለት قدامت قادرنا كوم يمحالفو نحنا نزي مسرت زي كاو كنهدم ويدما كاو نوصاي بانا قالوا تابنታት كبعال صادق يوم درينا አሃብ ተረፊ ንብረት ነይሮ ግን እዚ ሁሉ ንብረት እንዳሃለው ንግዚአብሔር አምላኩ ከኸድ ካብ እግዚአብሔር ቃል ግን ከወጽእ አይተራአየን ማለት ዋላ ንብረቱ ጥራሕ ዘይኮነ ደቁን ዋላ እንተ ተወሰዱ ብዘ ይገድስ አነ ካብ ማህፀናደይ ጥራይ ዝተወለድኩ ሕጂ ድማ ጥራይ ከሐልፍ ብምባል ይመስክሩ ማለት ንብረቱ ሁሉ ንብረቱ ዝነበሩ ኣብ መጽሐፍ ቅዱስ ኣብ መጽሐፍ ኢዮብ እንተሪና ብዙ ዝርዝር ኣሎ ናቱ ንብረት ማለት በቲ ዘመነት እንተይና ናይ ሕጂ ቢሊዮነር ግን እዚ ሁሉ ንብረቱ ምስጠፈ ተመስገን ኢሉ ደቁ ከይተረፉ ምስጠፉ ድማ ተመስገን ኢሉ እዚ ናብራ ቅዱስ ሞዴል ክንገብሮም ዘለና ድማ እዚ ሞ መጽሐፍ ቅዱስ ቤተክርስቲያንና ክንዝንጎዕ ዘይብልና ኩሉ ግዜ ከምዚ نزوم كم زنا دينا نفانو وانزلنا حجي كنفانو قلنا كل جزء قدس بيت كريستيان نمن ياتمهر انتينا نتوم زلنا بهوت زلنا زيارة مينا ياتمهر بيت كريستيان نمن تاين انتينا هوتنا كل جزء نذكر مسرتنا أبي مهان كنفلت أب قدس بيت كريستيان دي ويدما أب قويتان مدحنا يسوع كريستوس دينا تسريتنا زلنا بزيارة أملاكنا دينا تسريتنا زلنا ويدما عالماوينا دلنا تسفانا عالم بنا غيرنا زلنا تسفانا اولادنا لنا غيرنا دلنا تسفانا ابهبتنا لنا غيرنا دلنا تسفانا اب فلقتنا لنا غيرنا زلنا كنفلط يغبانا فلقت مهلاو حبت مهلاو نور هوينا يكون انت هيدايو اتفلقتنا تحفتنا ابي استسرت خونالو اب እግዚአብሔር አምላክ ወይድማ መንገድ እግዚአብሔር ዝመጸ ዋላ አንተ ዘይመጸውን ንእግዚአብሔር ዘስምር ነገር ክንገብር ያ ቅዱስ ቤተክርስቲያንና ሁሉ ጊዜ እትጽዋዕና ማለት ነው ስለዚህ ለማዓንት ቅዱስ ቤተክርስቲያን መጽና ተአክብና ዘለና ነዴና ከነፋኑ ኮለና ከም አዴና ዛመሰለዋ ነዓንን ከም እንደ አመሰላን አብነት ንክንገብር መገድና ድማ መገዶም لك كم مقدم نخوخنا صلوت نخنقبرين أستأكد مالي حدا نعم عرفت من سمايات كوارثة بحكي إحنا أمن تولنا السن موتي أيقونة النتايدا يعرفن كم زولنا هي ومبر هي ويتمبر موت أيقونة سلازي قوم سلازي قناة صلوت نقبرنا نمن تاي صلوت إلنا كواب زنتينا هي وصلوت قناة مسحف قدوس
እንታይ ኢሉ ዝነግረና መስለኩም መጽሓፍ ቅዱስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 22 ብዛዕባ ትንሣኤ ሙታን ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንኣይሁድ ክምህሮም ከሎ እግዚአብሔር ኣምላኽ ሲ እቲ እግዚአብሔር ኣምላኽ ኣቦኹም ስኒ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ኣምላኽ ሕያዋን እምበር ኣምላኽ ሙታት ኣይኮንኩን ዝብል ኢሉ ከም ዝተዛረቦም አብርሃም ይስሐቅ ያዕቆብ ቅድሚ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ብሰጋ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ምውላዱ ድሕሪ ብዙሕ ዓመታት ጎይታ መድሓኒትና ኢየሱስ ቅድሚኡ ቅድሚ ኣሽሓት ዓመታት ዓሪፎም እዮም ነይሮም ስጋዕ ሽዑ ግና ኣምላኽ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ይብል አብርሃም ይስሐቅ ያዕቆብ ዝዓረፉ ቀደም ኣቦታት እዮም ግን እግዚአብሔር እቲ ስሙ ምስመን ሓዊሽ ይዛረብ ማለት እዩ ምስመን ሓዊሽ ይዛረብ ምስቶም ቅዱሳን እግዚአብሔር ምስቶም ሕያዋን ዝኾኑ ቅድሚ ኣሽሓት ዓመታት ዝሞቱ ሕያዋን ዝኾኑ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ይብል እግዚአብሔር ኣምላኽ ሕያዋን እምበር ኣምላኽ ሙታት ኣይኮነን እግዚአብሔር ስለዚ ኣዴና ድማ የዕሪፈን እየን ዝበሃላ ደጋጊምና ክንገልጾ ዘለና ስለዚ ነዞም ሕያዋን እዚኦም ዝኾኑ ብስጋ ካባና ዝተፈልዩ ንዓና ኣብነት ክኾኑና እዩ ዝግብኦም ኣብ ዕብራውያን እውን ምዕራፍ 13 ኩሉ ግዜ ኣቦታትና ደጋጊሞም ዝምሁሩና እንታይ ኢሎም ዝምሁሩና ወይ ድማ ኣብኡ እንታይ ተጻሒፍልና ዘሎ እንታይ ኢልና ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 እቶም ቃል ወንጌል ዝመሃርኩም ወይ ድማ እቶም ዘዕበይኹም ወይ ድማ እቶም ዝወለዱኹም እቶም ኣቦታትኩም ከመይ ኢሎም ከም ንሕና ኣቤትሎም ነቶም ቃል ኣምላኽ ዝሰበኹልኩም መራሕትኹም ዘክርዎም እዩ ነቶም ቀደም ዝመሃርኹም መራሕትኹም እንታይ ግበርዎም ዘክርዎም ከመይ ኢሎም ከም ዝነበሩን ከም ዝሞቱን ኣስተውዒልኩም ኣሰር እምነቶም ሰዓብ ይበል ነቶም ንዓና መን ይዕቢልና መን ይምህርና እንተይልና ካህናት ወፂኦም ሰቢኾም ጥራሕ ድማ ምሂሮምና ንዓና ንሕና ከም ሕብረተሰብ ኤርትራውያን ስኒ መን ይምህርና መን እዩ ዝበሃል እዚ ትሒዝና ናብዚ ቤተ ክርስቲያን ዝኽንመፅእ ዝገበርና ኣሎ መዓንቲ ዕለት መን እዩ እንተይልና እቲ ልምድና ባህልና ልዕሊ እቲ እምነትና ኸማን እቲ ባህልና ዝፀንሓና ሰረት ዝፀንሓና እዩ ካበይ ዝወረስናዮ እዩ ዝበሃል እዚ ልምዲ እዚ ካበይ ዘምፃናዮ እንተይልና ከም ዘን ቅዱሳን ኣዴታትና ዝመሃሩና ዝተመሃርናዮ ኣቦታትና ዝመሃሩና ካህናት ዝመሃሩና ጥራሕ ኣይኮናን ስጋ ሕጂ ሒዝና ፀኒሕና ሽዑ እኳ ከም መርሓቲ ኮይኖም ኣቦታት ካህናት ምሂሮምና እንተኾኑ ግን ኣቦታት ከም ንሕዝ ገይሮምና እዮም ይዞም ሓቂ ዲ ሓሶት ዝዛረቦ ዘሎ ሓቂ እዮም ይዞም ስለዚ መን እዮም ንዓና ምሂሮምና እንተይልና ልክዕ ከም ዘን ኣዴና ሓሊፈን ዘለዋ ብግብሪ ምሂሮምና ሽዑ እኳ ጥቕስን ምዕራፍን ኣውፅኦም ገንፂሎም እዚ ኢሎም ዋላ እንተዘይመሃሩና እንተዘይነገሩና ብግብሪ ግና እምነት ምሂሮምና እዮም ኣዴታትና እንተርኢናየን ሕጂ ብግብሪ ከመይ ገይረን እየን እምነት ድምህራና እንተይልና ኣሕና ክንሓምም ኮለና እንታይ ኣምፅአን ዝሕውያና ፀበል ኣምፅአን እንታይ ስለ ዘለወን እዩ እምነት እዩ ኣብ ጎደና ሕጂ እንተወፂና እንታይ እዮም ዝብሉና እምነት እንተዘይብልኩም ክትፀድቁ ይትኽእሉን ኢኹም ወይ ድማ ድሕነት ክትረኽቡ ይትኽእሉን ኢኹም ዝበሃል ዘረባታት ኣሎ ግና ንሕና ነቲ እምነት ዝበሃል ብግብሪ ብወለድና ኣፀቢቕና ንፈልጦ ኢና ኣፀቢቕና ተማሂርና ኢና ብግብሪ ማለት ብግብሪ ብኣፍካ ብቓል ጥራሕ ደይኮነ ብግብሪ ንዝሓመመ ቴልካ ኣምፂኻ እሞ ብሳይንስ ኣተሓሳስባ መፂኻ ሓመድ ተራሕ ሓመድ ክሕዊ ኢልካ ምሕሳብ እዚ ብዓለም ደረጃ እንተሪኢኻ ድንቁርና እዩ ይዞ ድንቁርና እዩ ግን ብቦታትና ብሓቢኡ ድማ ብመጽሓፍ ቅዱስ እዚ እንታይ ኢሉ ይፅዋዕ እንተተባሂልና እምነት ተባሂሉ ይፅዋዕ እምነት ተባሂሉ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 እንታይ ዝብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንዕብራውያን ዝለኣኾ መልእኽቲ እምነት ነቲ ብተስፋ ንፅበዮ ነገር ከም እንረኽቦ ዘረጋግፅ እዩ ዘረጋግፅ ከም ክውን ዝገብር ማለት ክውን ዝገብር ነገር ነቲ ዘይረአየ ነገር ከዓ ከም ዘሎ ዘረዲ እዩ ነቶም ናይ ቀደም ሰብ እውን ብእምነቶም እዩ ዝተመስከረሎም እንዳበለ ይገልጽ ማለት እዩ ብሓቂ እዞም ወለድና ድማ እዞም ዓሪፎም ንክሎም ዘለና ኣነ ሕጂ ሓንሳብ ክሓስብ ከለኹ ከም ዴና ዝኣመሰሉ ክሓልፉ ከለውስ ንፅባሕ ንጎስ መን ኣብነት ክኾነና ዝብል ተሓስብ ኢኹ ሓቂ መን እዩ ስተ ብግብሩ ክምህረና ፅባሕ ንጎ መን እዩ ከምዞም ሰባት እዚኦም ክሓልፉ ከለውስኒ ብግብሪ ዝምህረና
እሱ ለሃገር ንሓንቲ ሃገር ንሓደ ሕብረተሰብ ስኒ ብዘይ ሓደ ሄር ስኒ እግዚአብሔር አምላክ አይጎድፎን ይዝብል እምነት አለን እዚ ጽሑፍ ይዝተም ከምኡ ዝብል ጽሑፍ አለን በዛ አሚንና ኢና ንኸይድ እንተኾነ ግና እንተርኢናዮ በዘመንና እንተርኢናዮ ግን حق زتحساسب زمن بقال ززارة بقال زمدر بر بجبري زمهر ولا حدا نأمنت بجبر زرقين حق دمان هنا لما عندي إنه مسكرو حق زي زين عدينا زين أقدم أنا بزعدني رنا ميزو كم تاريخ سمعه وأنا حد شيء قل كم تاريخ أنا تصبي قد سمعه نزبي تكرسيان زغيت رفقها كهانسان مصحوات وين نزيد خماتي انتي قديفن انتيلنا بجبري حدا سرت قديفن نزل بوحدو كمان قال امو يتر قال زجبر زجبر زرزيرنا زي خنبل زياده توم زقربون زياده خص تنتلو لنا خوليو بوحدو كنا بيت كريستيان كهلو لو ما قد እግዚአብሔር كسبخالو ويلن دصعر አደየ ከምዛ አብነት ድኾንና ጽባሕ ንጎ ክንረክብ ደልኸው بحق ጸሎት ዘድልዮ እዚ ጸሎት ዘድልዮ ምህለላ ደልዮ እዚ ነገር እዚ አልእምነ አቦታትና አዴታትና ቀዳሞት አቦታትና ዝሁሉ ዘመናት አንሕና መጽዮም ኢሮጳውያን ደም ካሉ ደም መጽዮም አይኮኑና አና አድና ትምርቲ ሚህሮምና ወይ ሰቢኹምና ማለት አፍት መጀመሪያ አትሒዙ ካብ መጀመሪያ አትሒዙ ክርስትና ዝተበኸልና ከምዝ ድሓረይ ኣብ 20 ክፍለ ዘመን መጽዮም ወንጌል ከምዚኡ ኢየሱስ ከምዚኡ እንዳበሉ ዝሰብኹ አይኮነን ቤተ ክርስቲያንና ወይ ድማ በሃገርና ዝተሰበኸ ትምህርቲ ዝተማሃረ ትምህርቲ እንዲያሽ ሓዘመን ሰረት ዘለዎ ናይ ቤተ ክርስቲያንና ኣብ ዓድና እዚ ድማ ምስ ምንታዩ ምስ ኩሉ እንተናና ተዋሃይሉ ስጋዕ ሕጂ ዘመን ዝኸደ እምነት እዩ ዘለና ብሓቂ ብቃል ጥራይ ዘይኮነ ብግብሪ ንእምነት ዝምስከረሉ ሕብረተሰብ ዝምህረሉ ሕብረተሰብ ዘለና ኢና ብሓቂ ዕድለኛታት ኢና እግዚአብሔር መስከላ ንሕና ዕድለኛታት ኢና ንሕና بحق حجي لما زربا خير محلكم نحنا بحق بشم قدس بيت كريستياننا ندينا كنفانو كلنا أكل ذا بيت كريستيان زي نايزا أكل بيت كريستيان سلزونا نايزا أكل دما نايزا بيت كريستيان دما أبسمياوتي يروساليم دما قدس بيت كريستيان كم زلا لنا أمن مسحب قدسون سلز مسكرنا النسان عرفت من سمعت كم زوارسن احنا امنتولن سب كوين زي غاغي يلن زي دكم يلن حاجات زي سرح يلن زي دكم يلن كل سب انداودق انداتسعي زخي اتتصادق اكو زبሃል كم زنو سولomon تقيس وزلو صادق سني شوعته غزي يودقمو شوعته غزي خانتا يغبر مالتي يتس صادق نحاده سب صادق زبولو انتاي يتس ስለዝኾነ زي ودق ስለዝኾነ አይኮነ አዴና ድማ ትብድላ خلا ወድቃ ይخላ ኩላህና ከም ኩላህና ከም ሰብ ሓሚያ خلا ዝኾነ ነገር ክገብራ ይخላ ግን እንታይ ትኡምንተና ሓሚያ خلوا ካልእ ክገብራ خلوا ስለዝትሰዓብ ንስሓ ስለዝትሰዓብ ኣብ ቤተ ክርስቲያንን ስለዝመጻግና مستوى قدسان زيارة أملاك كم زبرة إحنا أمنتولنا مصحف قدسون نزلنا جرزين تاي قبرنا يمسكرنا سلازي نزلنا الدزين محزان أيدين كنحزن زي كنا سلازي لمنا خوي نمبر على لابناهم كنفانو يقبأنا لمن تاي عرفتي زلال ما عرفت سلازي حوات عبوتات حوات عديتات حازن زي كنا انتاي داي دلينا دخلنا نجر كم أقدمنا تقصنايو زابوسو نيشتي نجرون كل يخلص لذخل نحنا تصلوا تقبر انتاي نقبر مالتي أو نزل سمات أو زياوير محرة أو زياوير تسهل لان دابلنا تصلوا أو نزل سمات ندقم تنول كلنا نعان أو نزل سمات حانتنا تسكين مساعد ما نعانا خالص أو زياوير مقدة كم مقدة يقبر اللي إلنا دمان እግዚአብሔር አምላክ ታይ ይገብር ማለት ነው ጸሎት ክንገብሪና ዝመጽና ዘለና ማለት ስለዚህ ደጋግምና ንብሎ እዚ መገድ ቅዱሳኒ
ስለዚህ ንሕና ድማ ከምኡ ክገብረልና ልክዕ ከምቲ ሰን ዝርህፆ ዝጎይኦ ዝነበራ ናብ ቤተ እግዚኣብሔር ገፀን ዝጎያ ዝነበራ ንሕና ኩን ደቅና ድማ ናብ ቤተ እግዚኣብሔር ክንጥምድ እያ ቤተ ክርስቲያን ሕጂ እውን እትፅዋዕ ኣብ ዝሓሊፉ ግን ብሓቂ ኩላትኩም ናብዚ ቦታ እዚ መፂኹም ልክዕ ከምቲ ወለዱና ዝነገሩና ነቶም ሓዘንተኛታት ከነፃናንዕ ምምፃና እውን ዓብዪ በረኸት ቀሊል ነገር ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ተፃሒፍልና ኣሎ ኣብቲ ዳግማይ ምፅኣት ክመፅእ ከሎ ኣሚንኩም መፅእ እንተዘይኣሚንካ ከምቲ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ተፃሒፉ ዘሎ እንታይ እዩ ዘይኣመነ ድሮ ተፈሪድዎ እዩ ዝብል ዘይኣመነ እንታይ እዩ ድሮ ተፈሪዱ ኣብቲ እምነትና ንሕና ደቂ ተዋህዶ ክንብል ከለና ግና ገለ ነገር ግብሪ ነቲ እምነትና ዘሰኒ ግብሪ ክንገብር ይግባአና እዩ ከምኡ ድማ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 እንታይ እዩ ሓሚመ ዘይበፅሐኹምኒ ጠመየ ዘይብላዕኹምኒ ፀመየ ዘይስተኹምኒ ሓሚመ ዘይበፅሐኹምኒ ተኣሲረ እግዚኣብሔር ፍታሕኻ ዘይበልኩምኒ ዝብል ኣለና ማለት እዩ ስለዚ ነዚኦም ድማ ነቶም ስድራ ቤትማ ብሓሓሻ ሰብ ካባኻ ክፍለ ክብድ ስለ ዝብል መፂኹም ከተፀናንዑ ምምፃእኹም ኣነ ካብ ዝሪአኩም ዘሎ ኩላትኩም ስድራ ኢኹም ግን ካብኡ ናብኡ ግን ካብ መቕረብ መን ዝበሃል ነገር ኣሎ ካብኡ ናብኡ ግን ከተፀናንዑ ምምፃእኹምን እዚ ዓቢ በረኸት ከም ዘለዎ ክንፈልጥ ኣለና ዓቢ በረኸት ከም ዘለዎ ነዚ ባህል እዚ ነዚ ልምዲ እዚ ድማ ዝገደፍና ገዲፍና ክንበፅሖ ነቲ ሓውና ሓዚኑ ዘሎ ክንበፅሖ ይግባአና እዩ እዚ ዓስቢ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣለዎ ከምኡ ስለ ዝኾነ እዮም ወለድና ሰሪቶምና ንስኹም ድማ ብግብሪ ትገብሮ ኣለኹም ሞ እግዚኣብሔር ኣምላክ ፃማ ቅዱሳን ሃብኩም ኣብ ርእሲ በረኸት ይዓድልኩም ስለዚ ከምቲ ልምድና ናይ ሓደ ሰብ ጥራሕ ኢና ነፍቅድ ምናልባት እቲ ዝተረፈ ኣብ ደገ ዳስ ኣሎ እንዲ ኣብኡን ማይክሮፎን ኣለና እቲ ዝተረፈ ክዛረብ ዝደሊ እውን ኣብኡ ክንዛረብ ንኽእል ኢና ሽግር የብልና ኣብዚ ቤተ ክርስቲያን ግን ብናይ ቤተ ክርስቲያንና ማለት ኣካይዳ ንሓደ ሰብ ኢና ነፍቅድ ማለት እዩ ቅሬታ ሓደ ሰብ ዝተዳለወ እንተሎ ኮይኑ ይገብር ተዘይኮነ ግን ጸሎት ገይሮም ኣቦታትና ናብ ዳስ ክንከይድ ኢና ማለት እዩ وحقيقة سوق مدني أو بنتهي اسمع Okay. Good morning. Welcome and thank you for being here. Today, we are here to commemorate, celebrate, and honor Abebesh Svatu, or as many of us would like to call her, Mama Abebesh. Mama Abebesh was a mother, sister, aunt, the elder of the family, and Abayna. She was many things to many people, yet everything to everyone. She was a connection between generations. She would link past to present, share stories, and keep memories. When people like my Babesh pass, it feels like a wealth of history and tradition has gone along with them. So, as we celebrate and honor my Babesh's life,
It is important that we remember and share what she meant to all of us. زياد زقربة حتصير تاريخ هيوت ويزرو أبرش سبحانه يوحنس كوينو زلما أبعرف حتى ما عاد قبري زكنب تاريخي مالتي هو تاريخي ويزرو أبرش سبحانه كبابوها بجازمات سبحانه يوحنس قال عبد المغنتين عدينا ويزرو صحيتو بجازمات براس مرون فات معربة أبشخن شعتم يتسارسن شعتن على الدسابة توليدا. دحرتي أبشخن شعتم يتنارو عن حدا زكاة المسرعات مجزات الطليان أبوها حدا خبتهم أما مجلس الطليان بسرعة على درجة حلف نفس بوت في إيرتراو بعد سلطان سلزنورو لتم شابو أبي تبقى سلطان زحازو بقص هذا السلاسي دحرنا 4 عمت نجزوت قوان لإيرترا سلزتروزوان وزر أبرشون أم نعس المئة نسدرا لإيرترا متى إدميان تمرتمس آخر لدما هيلا مرتا أبعد خالة جميرا سافشا شكلي المغيرا وزر أبرش فأد ولدت ملد أم نعس المئة مساعته خدان هيدا خدان حدار مسرقة يخون مبر ينا أولاد كيبتخت حدار سلزي معها أبعد بيتا بفتح تفلاليا نفس درات المسجد أدي أمس عرفون قال أي حدا فتن كيبلت أبو أنا ملعن ولا حد في متسكيمة كابون كي تفلت تبعلت موتهم هذا الجيلاتهم دحري موت نايكل تيوم ولدا بس إنك تأرمناوي أجزاز أنا يسر حدر أجر أبتصور زي كأن نايكتلت المعصرة السيئو لست غيرت أبزد ما على خبطهم كلتا أزيون فتوات حواتا أتو بابلس وقتو بسومون عقوز نبرة أتو قرماي برهد أما كلاس مرا بيتم شكانات وتهدرات دربي ترشين مستدربية يجيم هيوتا بسمرا مخاص لستسانة ويزرع برشون كل إرتراوي لا تزع بيت الله نفتوان هجرا توقع أهيبا قدمنا بسعود عرب حيراد ما لأمريكا تسريدا أبزد ما لسا كابا أخيت فريد زعبيت بلبق تخبران تفكران والحوا ويزرب بلد أشرح مكايل إنها تقملتت كل زاد اللي إنها تمالا الله يزقوري من كيبلت ما يسدت أوانا أحلي فاترة ويزرب أبلج نهيوتا من صفتات تدقاقا من هاي لبن كالإحمامات إدماون اندارفت لازمتت ومدما تأتفت وهاجرا عرس لزوتت الله استرف عدمية نعادات مليسا تحلفو وسنت بز مسرت تاقد إلانا من بايان ولا حالة مستسكمت ضحكتا ويزرو أسير تسفاي نع أزبك جزا أب عند مونغونتي أسرحت الله يقداس سنكتي شابوز نبر الزيت مال إنايمين إلكتريكون أقولولتات كنتات عنا أتوسفوه وتقبل كموت قبلو هاي كعلتن يخون مبر ويزور أستير التي أبرش زنبران عدانا مملاس كتر عن قطات الزوبة سلزنبرت أبسمرا لبحثة زروب عبد زقر قريبا عداس مكينة جزيئة أو تيستان سرحتنيات القطيرة أبس حمامة الضدما كنوتا أبسمرا زركب حكمنا بكويت دباين إلا تمارالست سبعلت موتا نزقوري نكيبالت كمتنجر يرا إذا كله محب حقن بزيكا بزيتي أبسمرا خوينهم ولا حرفنا تسكيمهم ليتن معتن كالأخي تفليز ألي وازن وبرو عبي حفتا وزرو فانتاي سبحتون بفلاي دما أتو برخ تسفاي مسبع البيتو وزرو سباب حانن كلهم دقون كالاي نبرن نزي أبرحقن قربان نايزر كوبو أحواتان حاتان دك حاتان أزماران وتوتان زغبرلان زرقوان زنبولو لعب فقرين حاليوتو توصفوه ولاد زي اللي كمزي إلا خمزي تستماسو يروان إيو زي كندو ولاد أخوينهم مورالا أم عقابن سموها أم مفوخاسي استتصاوتوا على الجم يتذكر عن فايدو فايدو ويزرو أبلش استعدلا عزيز لبوانا عبيتي
بزنبرة فكرة تبعي ما مسنا أشتو بمعرض تواصل لكلي تبديوا بزد ما زعبيو كم زنهم ناس ما كم عبد حكم جيرو متواصل لنورو بلو عدمية نع أزدبا كبر فأنا كي تفعليا أحد فاتو أموداتا ما أملاك زحالة فسقاي أحلك بديلوا أما بسمايا سلستن عام تعدمية تمالي نبرو عمل عسلت شعات وكشن إسراء حالا أبيت حكيما إلا ولا يكرر بحسابان الجزء سلام عليكم كلهم يتسبان النهر مالومي عمل إسراء وكشن إسراء حالا فرق معتي كلهم يتسبان فتوتان أبسترخ بلو أبعد موضتي عمل أدم تلبسنا زرابيت أزماش تسفيد ما أكن كلهم حواتان أحاتان يتسبان كوينو سبوك أبيركمنا يغنيرنا لسمايتو كوبو يبلغهم ألو أقول لنا دمان إحنا بسدرابيت بشم سدرابيت دكتور بيتروس وهاتو وزيرو بلدش تكون تعلم يغنيرنا تولد حبلنا لسمايتو كوبو يبلغهم لنا يغنيرنا كبرت هذا حق زيارة أملاك من سمعت وارث ماشي حجي دما مالت بحكي كم تقدمنا استغسنايو كان زنادينا نزوي الفرسان زي عبتهم زسرتو عدين بحكي سرح حجي دما سمين كل جزء سياس حاولنا نتايزو زلو ذكرونيهم يزو قبل سنة همه بشم بيت كريستيان بحكي قدمنا ونتنكفنا سنة حنا هنا كل جزء عبتهم فرسو زي خلو أبان زي أزاك بسبيت كريستيانين السنة راحون زي كنا ناتهم زرقي وهم كلاتكم مالتك زي المسكن بحكي أبكي بسبيت كريستياني هم زلهم نبيت كريستيانون بزيغون بأوكلاندهم بتمريو بحتصير مالته نداقل قولكم يهمو زي راملاك مالت سبعة مجرشة هيوتكم لك أخمزنا يدينا حالفا وعارفا ودلوا كم دما أسرهم كتبوا عزو يوز أو عيدنا حجون لقينا مالت يمو كبرت هذا حجون مالت نقدس بيت كريستيان زوم صدرازيهم مالتيو $5,000 يبغون له بيت كريستيان بحكي ما مغني هذا اليوم إذا المجمريو ما يكونن مالت المجمريو لما عنك يكونن حدا ما عاد تغطى ما عاد يكونن صومون يوم زوفي مالت كل جزء أبزلوا هنو أبكال زلوا أكلان زلوا حونا له كلاتو مسوفي مو زيارة أملاك ولا قبل لوس أنجلس مالتي كل جزء مسحابيهم نزاقت بيت كريستيان نازيات راح يكونون نزل أمس خوابي نازل الله بيت كريستيانات مسرودو يوم مالتي نتز جبرس وي جبرلو وي ما نجرلو كم زبها زيارة أملاك مالت سقوم هاليكم لعسوكم هاليكم أيكمكم انتاي دايو تصقانا እግዚአብሔር አጸብቁም ስለተፈልጡ ተበረኸት እንታሃኩም እምደ ወሃቢ ይሃጽጽ በረከት ዝብላሉ ካብኢድ ወሃብ ስኒ በረከት አይጠፍእን ይኸም ዝብሃል በረከት አብርስ በረከት ከም ዝውስኸልኩም አሚንኩም ይኸም በሐቅ ድማ በዓይንና ንሪኦ ኣለና ዝዓበ ነገር እንታይ እንተልና ኣብዚ ምድሪ ዝቆለና ፍቅሪ ሰላም ማለት ኣባኹም ካ ንሪኦ ስለ ዝኾነ سدرانا سلازخونكم أكال بيت كريستيان من سلازخونكم بعابيو نريو سلازخونه بحكي دس بيت كريستياننا بزوم كمزيوم حدا خلتها قوي ما دلامو بركوه متسنة بحكي نتزهابكم مودما زي قد اللي يتحسكم زيارة دس بيت كريستياننا هم يأخذ بزل بس بيت كريستيان بيت الشرطة
كله نقرنا ثانية أبحق أرتدكس هذا سميته قدم مخدم لأرمي فرح هذا أمبر تسافر زي بدو ميته يتدري أملا خينا أمنا ما حق بيتسمي أبحق نحن أنتاي سعداء الديادي ونبوم لي خاطر نفهم بتقلنا نفسنا عم بقى الشغل عندنا بتنحر تمتقلين تخدينا ذلنا حق فريسنا تسفى ذلنا سباتنا إذا خوني أقول له فلا أجيب بقى من قوم دي أهل بها ክብረት ሃበልና ደጋጊምና ንዛረቦ ዝካል እዚ ምናልባት እቲ ከባቢና ዘሎ ሕብረተሰብ ፀሊምና ክኸውን ክእል ኣብዚ ኣፍሪካ እንተኮይኑ ፀልም ተኸዲኖም ዝመፁ ባዕላድዮም ወይ ካልእ ድዩ ክኸውን ንኽእል እዩ ዋላ ኣብ ጎረቤትና ናይ ኢትዮጵያ እውን እንተሪእናዮ ፀሊም ዝገብሩ ኣለዉ ብሕልፊ ናይ ማሓሮ ከባቢ ማለት የድዕኻ እምበር ንስኹም ትእርሙኒ ባህልና ግን ኣብ ናና ኣካይዳ እቲ ፃዕዳ ዝብል ከም መልእኽቲ ኣምሳል መልእኽቲ ስለ ዝኾነ እዚ ክንዕቅቦ ይግባአና እዩ ከነጥፎ የብልና እቲ ካልእ እቲ ፅልዋ ዘሎ ብዙሕ ነገር ፅልዋ ክህልወና ይኽእል እዩ ግን ነቲ ቀንዲ ነገርና ተመሰረትና ግን ክንፍለይ ኣይግባአናን ምሕዋር እዛ ኣቦና ዝበልዋ ከም ድፍረት ኣይትቁፀርዋ ኩሉ ግዜ ከዓ ንብሎ ቃል እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ንብሎ እሞ በቃ ጸሎት ክገብሩና ናይ መጨረሻ ሽዑና ዳስ ክንከይድና ኩላና صلاتنا مهلنا تقبل في غيرنا الله سلام فرق اخذنا امين بحيث ما نبنا ورتبت هذا يتنعم اثر قدسان وقطعنا اثر قدسان وهذا في تقدنا يا سعبنا من وقدم امين في تقدس انا ورتبت هذا وسلام فرق بيتها بل نرضى على رب رواتنا وقطعنا في تقدنا كلهم سواسي اكثر نفس امر سمرة القاسي سمرة القاسي سمرة القاسي أجر إيه وقت من جسد سماء وارسلنا نقول نسد رابيتها من رسول أنا لا أخذنا أو نزل السماء وكلها أو نزل السماء سمايات تنبر ربنا سبحانه قدس صلاة صلاة كاتب تاب سماء كما نقول نهدت إنكرانا لنا نحن نسبة بدلوا فمزحدقنا لهم بدلنا كذلنا كفارنا أخذنا عيتنا منجستن حايلن كبرن زلالن نتكلم وزيدي مريم ما يقدس جبريل من السلام لكله ناخذن قلقي بسرعة خون قلقي عدك زيادة صلاة والسلام صغيرة ونستبرقي في رفسهم برقي وهم تذكر زيادة مشاهي وصيدي بسبب في أخذنا سرنا نذكر ودقي يسوع كريستوس من تعالى فرتنا ببحدها نفعل علينا ما لدي استحمام جينا يتفعل سلزله يعرينا تلاقينا عين خيط حدرا تتصبينا ببحد المسار عاونين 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 نقول لك دي بس سرعة
اوكي ميكالا تا ميكروفون على دو تا سبيكر انا موبايل زيارة يكون نظم انا حنت عبرون ما قمتوا تجمع حداش بدي هذا جمسي وديكون ميدان امين ديكون فيلم وكوميدي هذا زين في الأخير وصل ما تأيب حيث تخاخم وزات لكم زيرون دياني ربتك زيادة ما نتأيب رهنا لخاخم نخيد هو من تلو إن بربك تري ولن تجبركم industry pakai industry ada ya هذا ini browser tak